ہاں جی لو جی دوستو تو دکھائیے ڈاکٹر زکریہ صاحب دے ڈب والے کمگر تے الماری والے لو ہاں شوق کرو میر صاحب آؤ ہاں کیوں جی میر صاحب نہیں ٹھیک ہونی اکھ ہاں جی پیندا پھڑ کے بھاؤ ماشاء اللہ سب آخری دکھاؤ ماشاء اللہ سب ایک مگر ہے کبوتر مگر جن بھی اس کلر چ کبوتر نے ساری آل اولاد نال دا پتر آ گیا ٹھیک ہے جی وہ اگے کبوتر ہے اس کلر چ گردن تو ای شیڈ ویکو رنگ جن بھی ایک شیڈ دے سارے بریڈ ہے ساری ساری ماشاء اللہ جنے میرے پرانے کبوتر نے سٹل بریڈنگ کر دے ماشاء اللہ میں بڑا فائدہ ہوا جی بشارت علی بشارت صاحب وعلیکم السلام جی کی حال ہے ٹھیک ہو جی سب کو پرندہ دکھاؤ اور شیڈ ہے نا اے والا جی جی ٹچ ہوا اے جک مگر ہے ساری پیلی پلک ہے میرے فیورٹ کبوتر نے پیلی پلک ہوئے پاس یہ چیزاں اور دیکھ لو مضبوطی انہوں کی دیکھ لو ہر چیز کری ہے ماشاء اللہ دیکھو چوڑی چھاتی موٹا سر زردار لال اکھ رنگ پورے پلکاں ماشاءاللہ کٹ پلکاں دے اوپر پورے نے پرواز والے کبوتراں دے ٹھیک ہے جی رنگ بھی پورے نے زرے بھی نظر آتے ہیں پنجے دیکھو خوشک پنجے بہت مضبوط باڈی ہے جوڑ ماشاءاللہ بہترین ہڈی پوری تلوار ہر کشتی پوری بنی دی خنجر دی نوک چوب دی تھلے منو بہت میرا فیورٹ کبوتر ہے کلر دیکھو کیسا کلر ہے یہ بھی ہونا چاہیے نہیں ہے وہ مگر
بس میرا ایک ہی شوق ہے پوچھنا جی دما نے نا بالکل ہر کریچ پی دی نا بالکل بند بند ہو بس ذرا کھلی ہوئے میں جن کے ایک پنی ہوئے ہاں ایک پنی ہوئے ذرا کھلی ہوئے نا میں میں پاوے میرا ایف 16 جو بھی کوئی خدا نہ کرے نکلا میں ویسے کدی نکلیا تو نہیں میں ان فرق کر دوں بس مجھے یہ بند چاہیے بس بالکل بند کیسی مضبوط رنگ دیکھو دا سارا ہاں جی کیا ہے اپنی ہاتھی کڑیاں پا کے الماری والے ماشاء اللہ ماشاء اللہ جی سارے سین پیندے لو جی دوستو کریچ پین دی وجہ نال بس تھوڑے خراب نے ہاں بالکل بس دیکھو جو اللہ خیر رکھے انشاءاللہ لو جی دوستو اج تہانوں شوق کرایا اساں ڈاکٹر زکریہ مجاہد صاحب دا تے امید ہے تہانوں پسند آیا ہونا کمنٹس دے وچ ضرور دسنا ہے باقی ویڈیوز بھی ویکھ کے تے انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئے گی لائیو ایٹ 9 دے وچ انشاءاللہ تے اجازت دیو جی ڈاکٹر زکریہ صاحب نوں وی اجازت دیو کیونکہ کینیڈا تو آئے دے نے دو تین دن ہے بس دیکھ ہاں بس اگر پسند آیا تے دسیو ضرور باقی جو اللہ خیر رکھے اجازت دیو سانوں انشاءاللہ پھر تہاڈے نال ملاقات ہوئے گی لائیو ایٹ 9 دے وچ اللہ حافظ تے رب رکھا جی السلام